ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر مۇھاجىر قېرىنداشلار. بۈگۈن بىز شەرقىي تۈركىستان خەلق سايلىمىغا چاقىرىق قىلىش تەشۋىقاتىنىڭ تۆتىنچى باسقۇچىنى قىلىۋاتىمىز. بۇنىڭدا بىز ياشلارنى قوزغاش تېمىسىدا مۇكاپاتلىق سوئال-جاۋابلار چىقارغان. بۇنى تورغا ئېلان قىلدۇق، بەلكى دىققەت قىلغان كىشىلەر ھەممىڭلار كۆردۈڭلار. بىز تۆۋەندە بۇنىڭكى تۈرلىرىنى ۋە سايلامنىڭ قانداق، بۇ مۇكاپات سوئال-جاۋابلارنىڭكى پائالىيىتىنىڭ قانداق ئېلىپ بېرىلىشى ھەققىدە قىسقىچە توختىلىپ ئۆتىمىز. بىرىنچىدىن، بىز ماھىرلىرىمىزغا بۇ 100 سوئالنى مەيداندا، نەق مەيداندا جاۋابىنى ئېلىش شەكلى بىلەن خەلقىمىزگە بۇ سوئالنىڭ جاۋابىنى ئۆگەتكەن بولىمىز. ماھىرلىرىمىز ئالدى دوكتور، ئاخىرسىمۇ بىلىم، نورمال بىلىم، ئۇنىۋېرسال بىلىمى يۇقىرى بولغان كىشىلەردىن تاللاپ بېكىتىلدى. بۇلار بىز سورىغان سوئاللارغا نەق مەيداندا ياكى باشقا دۆلەتتىكىلەر ياكى ئىستانبۇلنىڭ سىرتىدىكىلەر ئېكراندىن جاۋاب بېرىدۇ. بەرگەن جاۋابلىرى، نەق مەيداندا بەرگەن جاۋابلىرىنى، مەيلى ئېكران جاۋاب بەرگەن جاۋابلىرىنى بولسۇن، زىيالىيلىرىمىز ۋە ئۆلىمالىرىمىز، باھالىغۇچىلار نەق مەيداندىن باھالايدۇ. بۇلار ئىچىدىكى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى تۈرگە ئايرىلغانلارغا ئوخشىمىغان دەرىجىدە مۇكاپات تارقىتىمىز. ئېنىڭدىن كېيىن ماھىرلار چەك تارتىپ، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، 12 ماھىر قاتنىشىش نېمىسى تۇرىدۇ ھازىر. ئەگەر ئۇنىڭغا ئىچىدە قوشۇلىدىغانلار چىقمىسا، شۇ 12 ماھىر قاتنىشىدۇ. 12 ماھىر 1دىن 12گىچە بولغان چەك تارتىپ چىقىدۇ. كىمنىڭ نۆۋىتى بالدۇر كەلگەن بولسا، ئۆزىگە تەقسىم بولغان 8دىن 10غىچە سوئالغا جاۋاب بېرىدۇ. ئېنىڭدىن كېيىن سوئاللار، چىقىدىغان سوئال پېچەتلىنىپ، ماھىرغا ۋە باھالىغۇچىلارغا تارقىتىپ بېرىلىدۇ. ماھىر شۇ ئۆزىگە تەقسىم بولغان 8دىن 10غىچە جاۋاب سېلىنغان لىتاپنىڭ ئىچىدىكى سوئالنى ئېچىپ كۆرۈپ، شۇنىڭغا جاۋاب بېرىدۇ. ئېنىڭدىن كېيىن رىياسەتچى شۇ سوئاللارنى سورايدۇ، شۇنىڭغا چىققان سوئاللارنى. ماھىر شۇنىڭغا جاۋاب بېرىدۇ، باھالىغۇچىلار ئۇ سوئالنىڭ توغرا ياكى خاتا ئىكەنلىكىگە باھا بېرىدۇ. مۇسابىقە ئۈچ باسقۇچقا بۆلۈنىدۇ. بىرىنچىسى، دەسلەپتە مۇسابىقىنىڭ باشلىنىش نۇقتىسىدا بىراز مۇسابىقىگە چۈشەنچە بېرىمىز. ئىككىنچى قېتىم ماھىرلارنىڭكى جاۋاب بېرىش باسقۇچى بولىدۇ. ئۈچىنچى قېتىم باھالاش باسقۇچى بولىدۇ. ئەڭ ئاخىرىدا مۇكاپاتلاش نېمىسى نەق مەيداندا ئېلىپ بېرىلىدۇ. باشتا دېگىنىمىزدەك، بىرىنچى چىققان ماھىرغا 500 دوللار، ئىككىنچى چىققان ئىككى ماھىرغا 150دىن 200گىچە دوللار، چۈنكى كىرىش ئالدىدا تۇرغان پۇل بار، ئۇ كەلسە ئۇنىڭغا قارىتا، بولمىسا مۇشۇ بولىدۇ. ئۈچىنچىسى، ئۈچىنچى، تۆتىنچى ماھىرلارغا تۈرك لىراسى تارقىتىمىز. ئۇمۇ پۇلنىڭ سوممىسىنىڭ ئېشىشىغا قاراپ بەلگىلىنىدۇ. ئېنىڭدىن كېيىن ماھىرلار سوئاللارغا جاۋاب بېرىپ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭ خەلقىمىزگە دېمەكچى بولغان يۈرەكچىسى بولسا سۆزلەيدۇ، بولمىسا پائالىيەت شۇ يەردە ئاخىرلىشىدۇ. بىزنىڭ پائالىيىتىمىزنىڭكى بۈگۈن تولۇق 7 كۈن قېلىپ قالدى. ئىنشائاللا، ئالدىمىزدىكى يەكشەنبە كۈنى سائەت دەل 2دە ساپاكۆيدە ئېلىپ بېرىلىدۇ. ئورنىنى شۇ ماھىرلارغا ھەممە باھالىغۇچى رىياسەت، باھالىغۇچى كىشى، زىيالىي ۋە ئۆلىمالىرىمىزغا شۇ كۈن ياكى بىر ئىككى كۈن بۇرۇن ئۇقتۇرۇلىدۇ. ئەگەر سىرتتىن قاتنىشىشنى خالايدىغانلار بولسا، بىزگە ئايرىم تېلېفون قىلسا، ئۇلارغىمۇ شۇ ئورۇن ئۇقتۇرۇلىدۇ، شۇ يەرگە كەلگەندە نەق مەيداندا كۆرسە، ياكى بولمايدۇ، تېلېفونلاردىن ئېچىپ، شۇ نەق مەيداندا كۆرسەڭلار بولىدۇ. يەنە ئاخىرىدا دەپ قويىدىغىنىم، پائالىيەت 2023-يىلى 3-ئاينىڭ 12-كۈنى ئىستانبۇل ۋاقتى سائەت 2دە ئۆتكۈزۈلىدۇ. بۇ نەق مەيداندىن تارقىتىلىدۇ. تېلېفونلاردا كۆرسەڭلار بولىدۇ. ياكى بولمايدۇ، كېيىن نەق مەيداندىن ئېلىنغان سىنلىق سۈرەت كىرىشتۈرۈلۈپ، خاتا يەرلەرنى تۈزىتىپ يوللايمىز، ئۇندا كۆرسەڭلارمۇ بولىدۇ. كۆپلەپ خەلقىمىزنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشىنى، يېقىندىن كۆڭۈل بۆلۈشىنى، ئېكراندىن بولسىمۇ، ۋەتەن خەلقىمىزگە مۇناسىۋەتلىك بولغان بۇ بىلىملەرنى ئۆگىنىشىنى بولسا، ئىككىنچى قېتىملىق سوئال-جاۋاب پائالىيىتىمىزگە قاتنىشىشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە. ئاللاھقا ئامانەت.